حبيت أني أثري المكتبات الجامعية يعني بكتابة أولا للطلبة بصورة خاصة، والزملاء أساتذة اللي يحبوا أيضا يعني يكون عندهم مرجع أقول جزائري، حتى ما نقولش مراجع أخرى تختص بقوانين في الميدان لو باتيمون الخاصة بلا méthodologie de calcul du maîtrise et estimation des prix. الجديد انه كأستاذة يعني كمجهود شخصي حبيت اني اضيف فصل للتمارين يعني des exercices et des applications. Par exemple le maîtrise et estimation des prix, on peut pas donc donner des définitions de la théorie, de la méthodologie, donc comment faire un maîtrise, comment quantifier les ouvrages élémentaires d'un bâtiment à partir donc des travaux de terrassement, des infrastructures, les grosses œuvres, les corps d'état secondaires, sans que l'étudiant lui-même puisse sortir sur terrain déjà, commencer à faire des relevés, les quantifier et procéder à faire la méthodologie de calcul des ouvrages élémentaires pour faire lui-même le maîtrise et assimiler bien évidemment des prix unitaires pour, je dirais, estimer son ouvrage. فمون دوزيام ليفر يعني هو نابع من دراسات الدكتوراه على الثقافة الزلزالية المحلية، على العمارة التقليدية المضادة للزلازل. فالكتاب intitulé donc Construction locale et culture sismique، هو موجه للباحثين للطلبة في طور بعد التدرج، وأيضا جو بونس لتوعية حتى المواطنين اللي يقوموا بعملية بناء مبانيهم الخاصة، حتى نوعوهم أن تكون عندهم دراية بالأخطار الزلزالية، ويقدروا يعرفوا أنه فيه مباني تقليدية، مباني محلية قام بها بناء بسيط وقاومت لي زلازل يعني je dirais au pire des séismes. اللغة الإنجليزية يعني نتصور لا مفر لا للطالب ولا للأستاذ في الجامعة الجزائرية أنه يواكب ما يجري بالعالم. لازم يعني نسيروا مثل ما تسير كل الجامعات بالعالم اليوم، حتى نكونوا أو تكون الجامعة الجزائرية على نفس المستوى أو ترتقي على نفس المستوى. لازم تعزيز اللغة الإنجليزية بالجامعات، لأنه يعني عن تجربة شخصية من بعد التدرج، يعني من بعد ما بديت في دراسات الماجستير، البحث اللي كنت قمت به هو عن الاركتيكتور فيرناكولير سيسمو ريزيستونت. نتذكر 80% يعني 3/4 المراجع اللي كانت عندها علاقة مباشرة مع الفرضية أو الماتيماتيك كانت باللغة الإنجليزية، عن طريق طبعا مراجع كبار باحثين بالعالم، ملتقيات دولية، مقالات في مجلات عالمية. فكانت قليل وين وجدت يعني باللغة الفرنسية، فما بالك يعني بالدكتوراه. الدكتوراه نفس الشيء يعني، وطبعا ما تخفاش انه اذا كان طالب عنده طموح علمي انه يواصل دراساته العليا، ولما يجي للدكتوراه طبعا الدكتوراه on pourra pas soutenir sans bien évidemment publier un article dans un journal de référence internationale. Et bien évidemment, qui dit référence internationale, et pour que aussi son travail soit bien un travail académique de haut de gamme, il faudra donc qu'il passe par un article en langue anglaise.